السلام علیکم دوستو، امید کرنا کہ تساں سارے بندے بال ہوسو۔ تے میں تساں نا دوست نبیل الطاف، تے تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل نبیلز انٹرٹینمنٹ۔ تے دوستو، پچھلے کچھ دناں تو جڑا او شدید بیماری نا سامنا سی، اج تھوڑی جی جڑی طبیعت ہے او بحال ہے۔ تے دوبارہ نکلیاں گھروں ویڈیو بنانے واسطے۔ تے اج ویڈیو تساں میں دساں سنگم گالا، بہت ہی پیارا چھوٹا جہا علاقہ ہے، کھرٹے نال ہی ہے۔ جڑے ادھر قریب قریب رہنے والے لوگ ہن، انہاں کی تے پتہ ہے کہ اس کی سنگم گالا کی آکھیا جانا۔ اس کی جناب سنگم گالا آکھیا جانا کہ میں تساں ڈرون نال دساں، دو باناں جڑیاں ایک جگہ پر اندر کٹھیاں ہونیاں پیاں، اس جے دوواں نے ملاپ نی وجہ تو اس کی سنگم گالا آکھیا جانا۔ اس ٹائم میں بیٹھے ہاں ایک اچی پہاڑی پر، تے ماڑے نال آئے پھر ماسٹر ہور۔ اے تکو جناب، اس جگہ پر نظارے تے ماسٹر ہور اے آدھا بیٹھے۔ ہاں جی ماسٹر جی۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت سنی کہہ جی ہے؟ سر، ماڑی ٹھیک ہے، شکر ہے، کوئی تساں نی بل ہوئی ہے۔ ماڑی سر کوئی گزارا جائیے، اتنی کوئی خاص نہیں۔ اچھا، ایک گل ہے کہ کافی سارے بندے کمپلین کیتی ہے جی، بھائی تساں ماسٹر تے تساں جتھے جانے ہو، اتھے جیڑی شے چیک کرنے ہو، دانے ہو جی، بہوں ٹھیک ہے جی، بہوں مزے نی ہے، کدھر نہ وی آکھیا کرو۔ اس نی کیا وجہ ماسٹر جی؟ سر، بیسیکلی کوئی ایسی سمجھ نہیں چلنی کہ چونکہ اساں جس جگہ بھی جانے، جیڑی چیز اساں ٹیسٹ کرنے، وہ اچھی لگنی ہے۔ اساں ہمیشہ جانے ہی اس دکان پر ہاں جس نی ٹیسٹ جیڑی ہے وہ معیاری ہونی ہے، دکان بے شک چھوٹی ہونی ہے۔ اے چیک کرو، ماشاءاللہ کتنا پیارا نظارہ ہے۔ آسمان تکو نیلا ہویا۔ چٹے چٹے جھاڑے۔ تے ڈرون نال تساں کی آئی میں سنگم گالا تکانا، تے انشاءاللہ ویڈیو بہت مزے نی ہوسی۔ جناب، ڈرون کتھے کری گھندا آن، تے تساں کی میں ویو کروان لگا سنگا نے گالے نا۔ تے اج اینڈ پر تساں میں ڈرون نال ایک جادو ہے جڑا او وی دساں، ویڈیو کی اینڈ پر ضرور تکنا، کیاں اینڈ پر آئی میں تساں کی دساں جادو۔ جڑا ڈرون ہے او ریموٹ کنٹرولر نال نہیں اڈن لگا، بلکہ جادو نال اڈن سی۔ تے جادو تکنا ہے تے ویڈیو کی اینڈ تک تکنا۔ جناب، اے ہے جادو۔ ڈرون جیڑا نا، اے ریموٹ کنٹرول پر موو نہیں کردا، ہتھا پر کرسی۔ ماہر صاحب، ادھر ڈرون دسو۔ جدھر جدھر ہتھ کرساں، ادھر ادھر ڈرون جاسی۔ اے ہے جادو۔ چیک کرو صرف۔